چار ڪم ڪر. ڪنهن جي آڏو؟ زال جي آڏو، گهر واري جي آڏو جيڪا نڪاح ۾ اٿئي. چار ڪم. ٻن مهينن جي اندر پنهنجي زندگي بدلجندي ڏسندي. ٻن مهينن جي اندر. اهي چار ڪم ڪهڙا آهن؟ نمبر ون، گهر واري جي شڪايت جڏهن تنهنجي سامهون اچي ته ان جي شڪايت کي غور سان ٻڌ. غور سان ٻڌي پوء تون ان کي نرمي آواز ۾، نرم آواز ۾ چئو، تون هاڻي مون کي جيئن چوين. مان تنهنجي سامهون گهرايان، چوان، جيئن چوين اجازت ڏين ته مان ڳالهايان يا خوار ڪيان انهن کي. ڇو ته عورت هميشه اندر ۾ ڳالهه رکندي نه آهي. ٿي سگهي متان تنهنجي ماء ان کي دٻايو هجي، جا متان تنهنجي ڀيڻ ان کي دٻايو هجي، جا متان تنهنجي گهر ۾ ڀاڄايون. اهي گهر ۾ عورتون هڪ ٻئي کي ڏسي جلس وڏي ڪنديون، برداشت نه ڪنديون. پوء اهي مڙئي ٿانو پيا کڙڪندا. پڄي نه سگهنديون نه ته پوء ٿانو ڌوئڻ وينديون ته ٿانون ڪيئن اڇلي هڻنديون زپ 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 خدا جو قسم جا ماني پچائيندي ماني ائين تون ۾ تئو تئي تي ماني رکندي ان ۾ ڊز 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 تئي کي ڌڪ ائين غصي ۾ ٻڌ بهرحال ناراض نه ٿجو امان متان تان مونکي گاريون ڏيو دل ۾ نمبر ٽو. نمبر ون ته توکي صحيح ڪمپلينٽ ڳالهه ڪئي ڪونه پر انهي کي گهر واري کي نمبر ون جي ڳالهه ڪيان گهر واري کي سهڻي نموني سان پيار سان نرمي لهجي سان تون هن کي چئو هاڻي جيئن چوين مان تنهنجي آڏو مان انهن سان ڳالهايان ها هوء منهنجي ماء آ جا منهنجي ڀيڻ آ توسان هل ٺيڪ آ گهٽ وڌيڪ ڳالهايو تن جا ڇا ڪيو تن تون مونکي چئو ٺيڪ آ پيار ۾ پيار ۾ چوندي ته اها گهر واري ڇا چوندئي ڇڏيس بس ڇڏيس بس مان نٿي چاهيان ته معنيٰ ڳالهه وڌي بس توسان ڳالهه ڪيم ڇو تون ان کي ٻڌڻ وارو ڀلو هوندين نه ته اها گهر واري هر معنيٰ درد معاف ڪري ڇڏيندي سمجهي ها نمبر ٽو گهر واري کي ٽيم ڏي. ٽيم سمجهي ٿو ها ٽيم سمجهي ٿو نه. هڪڙي نيون شاديون ڪن ٿيون ته گهر واري انتظار ۾ ٿين مڙس سان ماني گڏ کائيندا. پوء ان غريب کي ڪا تاخير تاخير معنيٰ دير ڪندا هئا جا مثال هڪڙو ليٽ ڪندو هوء ويچاري خيالاتن ۾ ويندي سوچيندي ته مون سان حرامي جي محبت ناهي. هم مون سان پيار نه اٿس. مون کي هاڻي نظرانداز ٿو ڪرڻ لڳي. بهرحال گهر واري کي ٽيم. ان جي جيڪي ضرورت جون شيون اهي توهان پوري ڪيو. جيڪا شيء چوي، سانبڙ چئي، پونڊر چئي، ڪريم چوي. نئن پالش ۽ سرخي نه آڻي ڏجانس، ان جي لاء مان سختي سان منع ٿو ڪيانء. نئن پالش تي ۽ سرخي تي. خدا جو قسم رب جون رحمتيون آيل به واپس ويندي اٿو. ٻڌئي باقي جيڪي ان جي ڪم جون شيون سانبڙ ٿيو، چمپل ٿي، ها اهي توهان انهن کي آڻي ڏيو جيڪي ان جي ڪم جون شيون هجن. ها نمبر ٿري سڀني جي آڏو پنهنجي گهر واري کي غصي جي طور پيش نه اچجانء سڀني جي آڏو گهر جي ڀاتين جي آڏو ٺيڪ آ جيڪڏهن تون ان کان ناراض آن ڪمري ۾ وٺي وڃيس. نرم لفظن ۾. ٿورو غصو به ضروري آ. جيڪڏهن تو مرد ۾ غصو نه هوندو ته کدڙو هوندين ٻچا. ها غصو به ضروري آ. عورت جي آڏو غصو به ضروري آ. خدا جو قسم غصو جنهن مرد ۾ آهي، جنهن عورت کي مرد جو غصو نظر اچي نه ته سمجهو ته هي مرد مون سان سچي محبت ٿو ڪري. سچي محبت، سچو پيار ٿو ڪري. سمجهيو؟ بهرحال هي جيڪي مان توهان کي نصيحتون ٿو ڏيان توهان جي زندگي ۾ جيڪي موڙ آهن نه انشاء الله انهن کي سڌو ڪندو ويندو. نمبر فور، ان جي گهر وارا تنهنجي گهر ۾ اچن جا توسان فون تي ڳالهائن انهن جي عزت ڪجانء. ڪنهن جي گهر وارا؟ گهر واري جي گهر وارا. سس ٿئي يا سهرو ٿئي يا سالو ٿئي تون انهن جي عزت ڪندي ته رب جي عزت جو قسم ڪندي تون ٿوري پر تنهنجي گهر ۾ تنهنجي گهر وارن جي وڏن سان وڏي عزت ٿيندي. ها جوان جي اولاد آزمائي ڏسو ري آزمائي ڏسو جيڪڏهن غلط ڳالهه هجي منهنجو سينو آ توهان جو خدا جو قسم برشت هوندو. ياد رکو اي جوان جي اولاد ان تي عمل ڪي زندگي بدلجي ويندئي جي نه ته پوء ياد رکجي. مئي خانن ۾ ويهي وقت گذاريندي.